حضرت عمر سئیں میݙے مدنی سئیں دا ݙوجھا خلیفہ ہے، اتنی محبت حضور دے نال ہے۔ فرمائے نے آپ دا دورہ خلافت ہے، حضرت عمر سئیں رات دا گشت کریندے ودن، اوہ بکھے ݙکھیں دی خبر رکھیندے ودن۔ فرمائے نے ہک حویلی کنوں میݙی گزر جو تھئی ہے، ہک ٻڈھڑی دی آواز آئی ہے، جیڑھی مدنی سئیں کوں یاد کریندی ٻیٹھی ہئی، حضور دی محبت اچ اشعار اکھیندی ٻیٹھی ہئی۔ سبحان اللہ۔ جئیں ویلے حضرت عمر سئیں سݨیے، فرمائے نے ہوں ویلے اوندا دروازہ کھڑکائے نے، بی بی ݙٹھے جو وقت دا امیر المومنین آیا کھڑے، سوہݨا کیویں آیو؟ فرمائے نے اڄ عمر سوالی بݨ تے آئے، کجھ منگݨ آئے، دھرتی تے ٻہݨ پن۔ بی بی آکھے سوہݨا کھٹڑا موجود ہے، کھٹڑے تے ٻہو۔ فرمائے نے جے تاݨی لاݙ نہ منیسیں، میݙی ڳالھ نہ منیسیں، کھٹڑے تے کائنا ٻہساں۔ سئیں حکم کرو۔ فرمائے نے اماں میں سݨیم مدنی سئیں کوں یاد کریندی ٻیٹھی ہاویں، مدنی سئیں دی محبت اچ اشعار اکھیندی ٻیٹھی ہاویں، ہا سوہݨا آہدی ٻیٹھی ہم۔ فرمائے نے آخری اشعار آکھی، آکھی ربا منت لاویں، جݙاں مٹھے محمد کوں جنت اچ داخل فرماویں، میکوں وی حضور دے رلے جنت بھڄواویں۔ آہدی ٻیٹھی ہاویں، ہا میݙا سوہݨا آہدی ٻیٹھی ہم۔ فرمائے نے میݙا عرض ہے، منیسیں یا کائنا منیسیں؟ سئیں منیساں، حکم کرو۔ فرمائے نے ایں نہ آکھ جو چھڑا میں حضور دے رلے ونڄاں، توں آکھ ربا منت لاویں، جݙاں مدنی کوں جنت بھڄواویں، میکوں تے عمر کوں وی حضور دے رلے داخل فرماویں۔ مسلمانو، اوہو حضرت عمر سئیں ہے، اے حضور دے واروں جنگ بدر اچ لڑݨ ڳیا کھڑے۔ اوݙوں انہیں دا ماما کافریں دے طرفوں لڑݨ آیا کھڑے۔ او جݙے ویلے آئے میدان دے وچ، آہدے ہے کوئی مدنی دا دیوانہ جیڑھا میݙے نال جنگ لڑݨ کیتے آوے؟ عمر سئیں اٹھے، آہدے محبوبہ اجازت ݙے، ماما ای میݙا ہے، ٹوٹے ای میں کریساں۔ سبحان اللہ۔ یارو، عمر سئیں تلوار چلائی ہے، گردن اوندی اݙدی ڳئی ہے۔ پچھو نا عمر سئیں تیݙا ماما ہا، رشتہ دار ہاوی، حضور سئیں کنوں زیادہ ہوں کوں پیارا کیتی۔ اکھیس لکھ رشتہ دار ہک پاسے، مدینے دا تاجدار ہک پاسے۔ مسلمانو، عاشق سب کجھ گھلیندے ہن، پر مدنی دی ڳلی کنوں منہ نہ مڑیندے ہن۔ سبحان اللہ۔ مسلمان۔